مخ یې مسافر لا لیا هو وطن سلا گیا دیت نئی خبر لا لیا کلے او سغ کلے نہ دے ہنگامے لگیا دی ستا خون دے خکل ظلمی تل مری دماکے لگیا دی لامے دستا تا سنگ یاران ندی تزڑ وطلی تا چھے جوان دلی دلی وی آغا دی مڑ وطلی بے سب رکے گما وطن چادر نوڑین دا زما خندا زما دیدن چادر نوڑین دا تا گرم اومنا زکا خپل وطن خو خپل وطن دے خو کا خبر شولے او ساغن دے بل وطن دے سہر چه وزی کورنا آغا ما خام بیان رازی اوخ کے ارزان دی دچا پخل خندان رازی سپتن لگی خو مرگ لگیا دا اور لگیا دے دا پختن خوا پہر یو گٹ کے دا سے شور لگیا دے چی ماز دیگر بسر یو زیشو یاران دکلی ناغ خون مزیشتا ناغ دوران دکلی اغا سین دا چی پیغم بچا کر تطللے سواتا و کلام با دکاتا ہم پی خور تطللے نسوک خندلشی او نیزل سکار آخلی چرتا چی درومی ہر قدم قدم پڑار آخلی سوک چی بازار تزی پزڑکی دا غمی خیوی اسے نچا چھ پا موٹر کے راتا پا می خیوی کمی منے لالی ازڑ دی مسافری تور کا وقت روا شپے اڑوا زور مزدوری تور کا نجمع تو ننسو کیاو نبازار پاتے شو ہر سو غم جندی دا ہر چان اخپل روزگار پاتے سو پسوا تاو دیر کے ویر اختا دا پا کابل کے ویر دا وزیرستان کے ویر اختا دا بنو گل کے ویر دا تقریباً ہر کلی کے آور ما اعلان دا مرگی دا سے بالا را غلے دا غسے توفان دا مرگی اختر چی راشی بیا تازہ میشی زڑ زخمونا خوشی بسو اکڑی چی سوک لری پزڑ زخمونا اس پا تشوی تی دیو او پل حجرو تا ورتلل اختر پورز اس رواج شوی تی کبرو تا ورتلل چوکو نوران دی ختم آغا مخشلی دکلی بوداگان شتا دا خاورلان دے دی ظلمی تکلی مائی دے چھ پاسے کی سہر دا زوئی جامی خکولوی ہم تصویروں نے یہ دا نیمے نیمے شپے خکولوی سپیشل شیر مخ کے لاسو نصر کے دل بدا اختر دا پارا اس آمانگولش میں سپیڑے دا زیگر دا پارا چتا لیدل آغا یاران اس پا محفل کے نستا رنگی نیز کد صادق کی غزل کے نستا دا وطن حال میں در طویل مختصر لالیا وہ وطن سے لگیا دیتن یہ خبر چلوٹ لیز دا ہر دور کارون لیم بدنام کڑے چھ دا ہر جبر کانون لیم زمالو یا گناہ دادا چھ
خوب تمام کا پتن.